وڏو وڏي آهي. ٻوڙو وڏي آهي. ميتري چاچو آهي. ٻيڙو ڀڄي ويو، وڏي قابو ٿي ويو آهي. ميترو ۽ ٻيڙو وري ميتري لڳو. لڳي تاڙي، لڳي تاڙي، تاڙي. واهه، واهه ٻوڙا واهه. هي ٻوڙو اسان جي سنڌ جو نه پاڪستان جو مڃيل پهلوان آ. اوهان جي پاڙي جو آ، اوهان جي عزت آ. کيسا کوليو، ڏيو اسماعيل کي انعام. بهترين مقابلا ادا ته ڏيو ڇوڪرا. گروي کي انعام ڏيو گروي جو قدر ڪيو. جاٺو آ وري جتي جي جاٺو لڳو وري محرم ميدان صاحب. تاڙي اچي تاڙي اچي واه زوار واه. هي محرم ميدان زوار به آهي مولا علي جا قدم چمي آيو آهي ۽ ضلع خيرپور جو صدر به آهي. پهلوان زوار کي انعام ڏيندا، زوار جو قدر ڪندا، انعام ڏيو پهلوان محرم مجداڻي کي. انعام ڏيو پهلوان محرم مجداڻي. هن اچي ان جاء تي پهلوان نمبردار جو اچي پهلوان ارشد علي بيهڻ، پهلوان محمد حسن لاشاري. ان جوڙي تي 200 روپين جا بل آهي چاچي احمد علي لولائي جو انعام جو زوار کي زوار جو قدر ڪيو جاٺو آهي ڀٽي جو. ادا ڏاڙهو لٽا لٽا پٽ. جي ڌڪ نه ڏنو ته پوء عوام جو پٽ هوندو لڳي تاري. حيات شاهه جو ملاکڙو آهي هر شاهه. واه ڙي واه چاچا واه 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 جو چاچو لڳو جاٺو آ وري جاڙو لڳو واه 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 تاڙي اچي تاڙي اچي واه علي وردا ڇڙ واه بابا واه لولي واه ڇڙ واه اهو پهلوان علي مردا ڇڙ هيو جنهن بنا ٽڪيٽ پنجاب پڄائي ڇڏيس. نعري حيدري. ته پهلوان علي مردا ڇڙ کي انعام ڏيندا. ها ها وٺ انعام وٺ. سئو روپين جو ڀائو غلام احمد ڏنس، سئو سائين ڪوڙل شاهه ڏنس ۽ سئو روپين جو شمشڪ وٺجانء. انعام ڏيو پهلوان علي مردا ڇڙ کي. اچي پهلوان. شھر وڏي واڪي چيو ته ڍڪ کليل آھن، انھيء متان پنجابي سڀاڻي ميار ڏي ته ڀيري ڍڪن ۾ گولو ھڻائي ٿو. پهلوان علي مردا ڇڙ کي انعام ڏيندا. اچي ڀيڻ وري جوڙي اچي جيڪر اي راڄ مان اچي سجاد اچي. اچي عبدالغفور سچل اچي صالح بروهي هن پهلوان ماستر گل واه واه لڳي تاڙي لڳي تاڙي. واه ماستر عبدالقادر ميترا واه. اچي. شھر جو چوڻ آھي، شاھي ٻرڙو ھجي، ڇاھي چاچڙ ھجي، ٻنھي مان جيڪو چڙھيو ته ان سان منھنجو مقابلو ٿيندو. بابا ڳالهه ٻڌ نه بشير، ڳالهه اها ئي آ ته اسماعيل ڪلهه اسان کي سردار وڙهايو، اهڙا ڌڪ ڏنا جو چپ ڦاٽا پيا ٿي. ڌڪن جي ڳالهه نه ڪر، واقعي مان سان مڃون ٿا، ڌڪ تون ڌڪرو آهين، ڏيندو آهين. اسان توسان وڙهيا آهيون، نعيم نه وڙهيا آهيون، اسماعيل، مان، گلبهار جيڪي ئي پهلوان آهيون توسان وڙهيل آهيون. ڌڪ جي توکي هلو آ، پر ڳالهه اها ئي آ اسماعيل به اسان اسماعيل سان وڙهندا آهيون، اسماعيل به اسان جو دشمن آ. پر هن مهل اسان ائين ٿا چئون ته تون مر اسماعيل نه مري، ڇو جو تون پنجابي آن، هو سنڌي آ. انهيء جي ڪري ته پنجابي مري، اڄ نه مري سڀاڻي مري، مرندي ضرور. نعره حيدري! واه علي مرزا شر واه. دشمن ويهندا آهن هڪ جاء تي ٻيء جاء تي. هڪڙي مورچي کان بچندو. ٻئي مان بچندو ٽئين ۾ ڦاسندو. نه نه بابا نه هڪڙو ڇو اسان جا مهمان آ ڀاء آ اهڙي ڳالهه ئي ناهي. هي اسان جو کري ويو آ. چاچڙ چاچڙ به چاچڙ آ. راهو ته وڄائي ڪونه قرآن جو قسم آ. اسماعيل ٻرڙو، پهلوان بشير چاچڙ، اهي به اٺ ڀائر آهن، اٺ ئي پهرين ۾ لاڳايا. ايڏا ڪٽ هڏ ڪاٺ چاچڙ ۽ ٻلو ٻلو به اسان جي سنڌ جو هلو پاڻ رستم آهي هٿ ڍرا ٿي ويا. پهلوان اسماعيل ٻلو پهلوان بشير. تي ايندو آهي. اچو گڏجي اچو چاچڙ ۽ ولو جاٺو لڳو هوشيار ٻيڙا چاچڙ چڙهي اڙو جاٺو لڳي بابو جي بابو تاري اچي تاري اچي واه اسماعيل ٻرڙا واه نعري حيدري. اهو پهلوان اسماعيل ٻرڙو جنهن ڀائو عبدالجبار ڀڙيا 200 روپين جا بل حاصل ڪيو. اچي نجات پهلوان علي مولا شر ۽ پهلوان غلام سرور پيڻ هيڏو ٻئي جوڙي پهلوان مير حسن ڪورائي ۽ پهلوان رضا احمد پنوار. ۽ چاچڙ کي کپي ته چاچي عبدالمجيد ڪوش کان هڪ سئو رپين جو وٺندو بشير چاچڙ تاڙي اچي چاچي عبدالمجيد ڪوش جي تاڙي اچي. خدا جو قسم آ ته چاچو عبدالمجيد ڪوش ڇونڪي ناهي. علي مدد. ۽ ڀائو شمس کي کپي ته هڪڙو منٽ هتي ايندو. ڀائو غلام ٿو چئيس ۽ چاچو عبدالمجيد خوش ته اسان سان ملي ۽ پوء وڃي ڳوٺ ٺهري بيهڻ بيهڻ جو جاٺو لڳو. ڀريء ڇڏائڻ جي ڪوشش ڪئي آهي. جاٺو آهي ڀريء جو. واڙ واهه بيهڻ واهه. واهه ارشاد واهه. اهو پهلوان ارشاد بيهڻو جيڪو پهرين واري ياسين ڀريء کي ماري ويو. واهه بيهڻ واهه. هٿ ڪڍ. ها هٿ ڪڍ. انعام ڏيو پهلوان کي. ارشد علي پهلوان کي انعام ڏيو. پهلوان علي مولا ڇڙ تي ۽ پهلوان غلام سرور پيڻ تي 200 روپين جا بل. لڳي تاڙي، تاڙي اچي تاڙي، تاڙي. 100 روپين جو شمشير. ۽ ادا ڳالهه ٻڌو باقي ڳالهه ٻرڙي ڪو دعا ڪر شر ڪو مار ڇوڙايان ها ٻرڙي ڪو دعا ڪر سڀاڻي تنهن مقابلا ڪري سان آواز تاڙي. هڪ سئو روپين جو ڀائو غلام ٻرڙي هڪ سئو روپين جو ڀائو شمع دين. سنڌي 3 تاريخ آهي. ۽ هاء ليول جو ميلو آ خدا جو قسم ته امير ايندا آهن زميندار ايندا آهن پر هر شوقينن کي به مرد جي دعوت آ ۽ چاچڙ کي خاص دعوت آ لڳي تاڙي تاڙي تاڙي. چاچڙ چيو ته مان ايندم ضرور اتي. نعره حيدري. ۽ چاچڙ پنجاب جو آ جيئن چاچڙ گاڏي مان لهندو 500 روپين جا ڪرايو. انعام ڏيو پنور کي انعام ڏيو پنور کي واه رضا وندو اچي پهلوان بابو ڀٽي هيرو پهلوان علي مولا شر ۽ پهلوان غلام سرور پيار. تاڙي اچي تاڙي اچي واه ڇر واه بابا واه. واه علي مولا شر واه اهو پهلوان علي مولا شر جنهن ڀائو عبدالرزاق. اهو پهلوان متارو شيدي ادا هي جهولي فقيراڻي آهي هن جهولي ۾ وردانيو هي ڌمالي فقيراڻي جهڙي مال. 19 سئو ٿيو بل. پهلوان چاچڙ مٿي مٿي آهي توڙي. ۾ ڏنو. چاچڙ ڪرڙو تاب جي جوڙي هٿ گهڻا لڳي تاڙي لڳي تاڙي. اسماعيل ۽ پهلوان بشير بشير ڏاڍو آيو اسماعيل آيو وري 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 اسماعيل ڏاڍو آيو بابا بابو ڏاڍو آيو بابا آيو وري بچي ڀاڳي بچي ڀاڳي. يا 200 يا 500 تنهنجي نالي ناهي لڳندي. وري رسول بخش ڪيو بخش ڪيو بخش ڪيو. وري به 300. بابا 300 هوڏو ته پوء 100 هيڏو 400 ڪيو 300 روپيا ڀائو عبد الجبار آيا 100 روپيا رسول بخش ڪيو 400 400 ها 500 ٿي ويندا 100 روپيا جو عبد المجيد ڪوچ نعرہ حيدري. ۽ ملاکڙي ۾ پهتو آهي ڀائو تونڪلي عمراڻي گلشن غريب جيڪو ملاکڙو ڪرائيندا آهن ڀائو تونڪلي عمراڻي پهتو آهي چاچڙ ۽ ڀٽ علي محمد اشر مل پهرين آهي هٿ ڳرا ٿي ويا. پهلوان علي محمد اشر ۽ پهلوان بشير چاچڙ. هوشياري حڪومت ملاکڙي ۾ پڄي وئي. جاٺو آهي جاٺو آ جاٺو آ. واهه چاچڙ جاٺو لڳو واهه واهه. تاڙي اچي تاڙي اچي واھ ڪٺار جا پٽ واھ چاچڙ واھ نعري حيدري. جي حيدري آهيو ۽ مومن آهيو توهان کي قسم آ حيات شاهه جو ته هڪڙو ڀرپور نعرو اچي چاچڙ جو نعري حيدري. واھ چاچڙ واھ چاچڙ کي انعام ڏيو چاچڙ جو قدر ڪيو چاچڙ کي انعام ڏيو. ۽ مان ڀائو چونڪلي عمر جي تمام ٿورا تان جن منهنجي پرچار ۾ انعام ڏنو. اتاري بشير کي انعام نٿو ملي مور شاد. ادا بشير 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 قسم ٿو توکي مولا علي جو حيات شاهه جو بابا توکي ڪل ئي انعام ڏيندا تون اچ ته بابا حيات شاهه کي مڃو جيڪي به ننڍا وڏا ويٺا هو رپيو ٿيو ٻه ٿيو پنج ٿيو پر چاچڙ خدا جو قسم آ ته پهلوان آ ته ادا هي سائين ڪنول شاهه هڪ سو. اعجاز بڪيو، هوڏانهن پهلوان شاهنواز ميمڻ. علي نواز. ۾ پاڪ ۾ سوايو اٿس. اسماعيل ٻگهڙو جنهن جو واسطو آهي ضلعي لاڙڪاڻي سان ۽ اهو به اسان جي ضلعي خيرپور کان هڪ سٺو پهلوان آهي. ٻئي نوجوان پهلوانن ۾ مقابلو سخت آهي. ها ها. هٿ جو مقابلو سخت. هٿ راتيا ٻئي رستم پهلوانن مقابلو سخت آهي جنهن کي خدا ڄاڻي. هيڏا پهلوان محبوب ميربحر ۽ مختار ميتلو. نوجوان پهلوانن مختار ميتلو. اهو رنگ جو ڀورو ميتلو آهي سو هاڻي هٿ ۾ مقابلو سخت آهي. هٿ ساٿيا مقابلو سخت آهي. 100 رپيا پلا هن جوڙي تي ڪوئي نه رکي. گل مٿي پٽي ميتل ڊاڪٽر هٿ ساٿيا تاڙي تي تاڙي تاڙي تاڙي. قربان علي هن جوڙي تي قربان ميتلي 100 رپيا پل آهي. قربان ميتلي هيٺ خدا بخش ميتلي جيڪو اڳئين ميلي ۾ به جنهن وڏا انعام ڏنا پلن ڏنا اڄ به هن وڏا پل 300 اڳ ۾ 100 هاڻي ۽ هر پهلوان کي انعام به ڏي. قربان علي ميتلو قربان علي ميتلو 100 رپيا پل آ. اڳ ۾ مقابلو سخت آهي. فقير سائين جن ڏسو محبت ڏسو قرب اخلاق لياقت ٻئي پهلوان هن هي جو ٺاهيو آهي فقير سان گڏ فقير اڄ سائين جو الله ڊاڪٽر آ الله ڊاڪٽر آ بل پسند جا واري ڪرڻ جي بل جنگايو آهي الله مجھے ۾ وري بل ڊاڪٽر هٿ لڳا تاڙي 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 فقير ماڻهو ٻئي رستم پهلوان آهن ۽ هٿ وجهي فيصلو ڪن، هٿ نه ڪڍن. مختيار ميتلو ۽ پهلوان محبوب علي ميربحر هٿ وجهن، ادريس ناريجو ۽ پهلوان محمد علي ميتلو، محمد علي، محمد علي واهه، محمد علي واهه. اهو محمد علي ميتلو يا ادريس کي پهرين ملهه ماري ڪن، ٻنهي سڀن ۾. فائنل ٿي وڏو فيصلو آهي ڏسو استاد عبدالقادر هلي آيو آهي ان چيو آهي جيڪڏهن هي پاڻي هٿ ۾ وجهن ٿا انهي پاڻي ۾ جيڪڏهن ٻنهي ملهه نه ڪئي ته ٻئي ملهه اهي دل مان کارجن. ته مهرباني ڪري ٻنهي کي پيڙائي خارج نه ٿيو، هي فقير جو ميلو آ، هتي هر سال پيو اڀرندو آ، ته نبيري فيصلو ڪيو. استاد چوڻ ائين به ٿيندو آ ڇا ته ٻئي نوجوان ۽ فيصلو نه ٿئي، هڪڙي تاڙي تي تاڙي تاڙي. سڀني کان پوء استاد چيو ٻئي نوجوان آهيو، ٻنهي کي پيڙائي معافي چوان ٿو ته فقير سان گڏ ويٺا آهيو، جي محبت. پهلوان علي نواز ۽ پهلوان محمد اسماعيل بلي. محمد اسماعيل بلي جو تعلق تعلقو رتوديرو ضلعو لاڙڪاڻو پهرين نمبر جي هاء ڪلاس جو پهلوان آهي. علي نواز ميتلو توهان جي تر علائقي جو پهلوان ٻئي نيو جوان ملهه ٻنهن پهلوانن کي منهنجي گذارش آهي. ته فيصلو ٿيڻ گهرجي، جيڪڏهن اهو فيصلو توهان جو نه ٿو ٿئي ته پوء اسان اوهان کي ڇا چئون؟ آيو به پئي نيوجوان ملهه وڏا ملهه ۽ فيصلو نه ٿئي، فيصلو ٿيڻ گهرجي بابا. پهلوان محمد اسماعيل بلو، پهلوان علي نواز ميتلو ٻئي ڀٽائي جي ميلي جا کٽندڙ ملهه آهن. هي هيترا ماڻهو توهان جي ملهه ڏسڻ آيا آهن ۽ توهان فيصلو نه ڪيو، اها ڳالهه اوهان جي شان وٽان ناهي. پهلوان اسماعيل علي نواز، تتو فقيرن ماڻها ميچ گهڻو ولر ڪيو اٿن فرق نه ڇنن پاڻ ۾. هي. محبتن جو ميڙاڪو آهي. اهو ئي سبب آهي ته سال ۾ اسان جي هن فقير جي درگاهه تي ٻه ملاکڙا ٿيندا آهن. انشاء الله تعاليٰ اوهان جو ساٿ، اوهان جي خواهش ۽ اصرار رهيو ته ايندڙ سال اسان به ملاکڙا ڪرائينداسين. هٿ ڪجي ها. ٻنهي پهلوانن جا گوڏا زمين تي کتل، پنهنجي پنهنجي جاء جي تلاش ۾، آخري ۽ الوداعي منهنجي خيال ۾ ملهون هونديون. سلام آ پٽ تنهنجو. ملهه ڪري ملاکڙي ۾ ساهه وجهي گلا مبارڪ هجي توکي. هي اوهان جي سامهون اسماعيل ٻرڙي.